گشتگ ایسایا صاحب اقبالا بدای مناوتی مر گئے گمزدین حالا گشتی عیسا اب ہے انشاءاللہ وشان ترای کلی حالو احوالا حضرت عیسیٰ گو گوشتی این چو ترا هستا تو مرته ترا یکیا کمک نکو گوشتی 400 سالا عمر منی عمر بیتا گوشتی 400 سالا عمر شد بالا بی ملال و بی رنج خوشحالا من ندید تا آروچی سر دردی نہیں تپو اس تسکا جان گردی روچه بنی سرم شاهی درباران بر شهن شاهی تاج و ابراران چون نیت کو بسیل و گلزاران تاج ما اپراشتک من سرا شاهی منزل و فن بورتان جاهی محل ما گاڑی تا حسارانی لسین آهوگ مل گزارانی ٹیٹل آماد بندین دهارانی سهملنت منی اسباب تمامی رخت جل خالی منی بادشاهی تخت وقتی که دردم افتاده من سرا چون سخت نی من همیشه گویم که لخت لخت وجا من لوٹتان دانائیں طبیب کلانی ہی لکھنے بھی آئے نی منی وقت گوشے بیگو میں وجا من لوٹتان دانائیں طبیب کلا ساحری سحر و ماجوبی ملا بند دائی شاباش واجه شاباش شاباش آها ساحری سحرو ماجوبی گندے ملا دعا کو تاگو ایشان 1000 ارمان گندے تنیا مچے خالقا فرمان حاصل آی مسو بول نبان درمان گر کسی بیچه مادرم پیدا نوش بکن یه جوانی شکر و شهده سر بلند و بیما جانب مهدا عاقبت و روما اندر لحده از چما بچا چنگالان نشانینان گوشتون که از مادر من مباتینان گنده کاش که من از ما در مزاتینان من دلون و آبی تا جگر کوهین غم زادی بیتان بیما اندوهین یہ دنیا تاریک بھی نظمن شوهین روشن روچاف بیتا هم بوین حضرت عیسی شو در زمان بیهوش بعد 3 ساعت باز آمد هوش دست برداشت و گفتا فردگ پوش نی قبر احوالان گوش منا هنچوش وجا گوشتی یارا منا زورتا جاریه برت منا تو گستارین دهاریه برته یا جهله قبر تهاریه یہ دگرانی ہمیں لاکا و دلسر منی گئے اسی سارے نیم کو جہلیا وجہ بورتے یک اندے ڈگاریا و تنہا منا وافیت تہاریا 2 ملکت کا اول ساریا گفت میں ربو کا قراریا چیئے تھی دین و کہیں تھی پیغمبر
شما چیه وشه آهی باریگات که میشه باریگا نیایا دانه چیه گوشتی تی دین و پینتی پیغمبر نیما گفته ام با جواب نکیر منکر من نه خدا دانم نه که پیغمبر من در زنگ دکتم من گوشته من واب بیتگان درو نی دیگه درد کگان نه خدا دانم نه که پیغمبر یه آتشی گرز گونتا اسکر ای چوکه منی بالا ده جتا اکساری اشتهان منی سرما شتا یک بار اگر زبان بیتی من دهان یاور گل ربطه منی پریاد تا که هفت کشور تا 40 ساله شد همی زنهار جای گشتم و یک زدین سهمار آمد فرمان از جانب کهار گشتی در جهنم شیا برت اظهار جای گشتم و یک زدین سهمار یک مردی نامتی و مالک در همیشه گوید آهم یا حالک دیستی مارا گفت نالایک در جهنم تو بیا برو سابق خدمت از نام رسا کر فاسق گشتگ عیسایا صاحب اقبالا دای بناوتی مر گئی غم زدی حالا عرضی کو گشتی عیسا انشالله وشان ترى كل حال أحواله گنده من ندی تاودا سردردی نه تسپو اسسکا و جان گردی روچه منی سر من شاهی درباران من شهنشاهی تاج و ابراران که دی تو مرد نامتی مالک و در همیشه گوید که یا حالک و در بهشت با جاودان سابق و دیتی مارا گفت نالایک و در جهنم تو بیا برو سابق و حزبت از نار سکر پاسک و زی صبح بر حکم کرم سازه و بر صحابت حزبت و رازه و جمجمه بیارت همی جاها و حضرت عیسی که همی حضرت عیسی کیف می رہا کلها ات شاجت ہما جہا و شکل گینی ات کا گنساہا و عمرے باقی بیدان 240 سالہ گفتگی دین و گوشتی انشاءاللہ و محمد دستگیر با رسول اللہ برکتے ہاں مچسی جسمی کلام اللہ سرمدی بچہ تو چھپاچن پیدا کرنے وہ جیسی نیو چاہن وجہ ملا والحمد عالم الغیب سرمدی
ذات سبحانہ زیبدہ شان و ذات سبحانہ زیبدہ شان واحدی مالک نہ چرخ سر سبزت گنبدی و ذات سبحانہ زیبدہ شان واحدی آہیے تقدیرہ پنجگیں نیکی اور بدی ملایا گو محت کشاں بسادیں برگے کاغدی یہ نقطہ ہی ستران کشاں چو مرواری دی غافل مردان دنیا سو جو سرفدی نیا کے لیے دانش پروران عقل و ہوش کنی وجہ منی نصیحت و برادری فندان گوش کنت اچھا شاہر بازیں گل ہمیں دان ہر نہیں مگر چاہ کجنے مگر شاہرات کی یہ چیز گوشتی آکلے دانش پروران عقل و ہوش کنت یہ منی نصیحت و برادری فندان گوش کنت بیایت و بیلا یا دمانے دل گوش کنت کہ صحیح وشی پہ یقین خاموش کنت شما شر بچارے از نوبت حضرت آدم شیش ادریس تاکہ میں سرور عالمہ اگر یہ کوڑی دنیا یا وفا بھی پہ مردمہ چیر چتا شمیر پانیا ما و شما و ہر کس گون رما بلکہ صحیح وشی منی حاطرہ تری دائمہ بیایت و بیلاوتی کسا کارا گوشما یہ روایت اگر ستر دیستے احتیار منی بے مثالیں پندان گرا مرد ہوشیار وجہ شام اطراف در حدود مغرب دہار پدا حضرت عیسیٰ گفت گیا جاہی کنار آریو سایہ گتگار یا جاہے گزار یا جاہے گزار گندی کے کپتا کلہی باروے ڈگار باروے ڈگار پاکیں پھے گمبر ارزکان پیش کر دگارو پیش کر دگار یا الہی کے توتے خیے پا ادار خیے پا ادار ہما کل ہے رازان تو بکن گوما شکار گوما شکار واجا ازرے غیبا اتکگت گوشا توار گوشا توار تو یہ کلہا پرس کے وقت بی تائی جوابا تیار تائی جوابا تیار یہ حضرت چوستا پیر کو با کانپولا صدا وجہ حضرت چوستا پیر کو با کانپولا صدا تو کئی حاکم کبتے گئے آئی بیچارہ ادا شر تو جیسے مردان ہے یا جنینانی امر دا شاہ تو جنینیے بارے نظرہ مردینیے بلے تو انسانی سرگیے تو دور دنیا یا بیتگے شاہی یا گدا یا جنینی بیتگے بارے یا مردانی ردا تو وتی حالان کھول بکن منا معلوم دار ادا
वजह हिकमत जोर कुदरत पाकी साहिबा कल्हा गश्ता बेदफर रूह कालिबा अस्सलाम या ईसा नबी अल्लाह मरहबा मन शाह सुल्तानी बितना वजह शाम मगरबा गफ मनी बाजा गोशबेदार अहले मतलबा मन सरा सुल्तान जुमजुमे ख्वार मस्तमंद मगरब तख्ता बितगन शाह सरबुलंद कैसरी ताजगोनत मना कसरारी खमंद 400 साला मन नश्तगा बीर रंजो गजंद मन नगे तारुची च आखला नेके सोदो फंद आबरी मरगो दिलो चे मरगे अंदेशा बेगमत वजह मन हमा दहरा नाम मन सुल्तान जुमजुमत बक्तो पर जोर रैयतो राजो सरजमत गंदे फौज छो मुर्गो माहियो मोरा रमरमा फौजों छो मुर्गो माहिगो मोरा रमरमा माने ऐशे अशरता मायगा ची कमत ओ मायगा ची कमत मौजहन शाही अलमुदाम ये वाबकत आलमा हम वाबकत आलमत वाजा फौजो छो मरगो माहिगो ये मोरा रम रामत हम मोरा रम रामत वाजा 2000 महरंगी जनो ये बेलो महारामत हम बेलो महारामत गंदे वक्त ना हो वक्त हलवता ये हासिन परमानत व हासिन गुमानत हम चीनी रा कासामनी मजलसा ये नाचो जमजमत वो नाचो जमजमत गंदे मनुवती हुआ ताबितगा या आला हिम्मती वो आला हिम्मती वाजा हुकुमरा अनीमन खुर्तगात या ताके मुद्दती वो ताके मुद्दती बाले az खुदा वंदा बितगन अंदर गाफलती अंदर गाफलती शर्रे मर्दी बितगन गुश्ती मा सकीने मेरे मन नमाज ना कुता खुदा पज्जाने आरता लाज खुदा वंदा बितगन अंदर गाफलती गुश्ती वजह सोचता हूँ करता वजह नादानी या बुती भले बाज़ों बिता दायमा ख्वारो बीफती मन नदी दुनिया या गमो रंजो ज़हमती खुल्लाग फशा ताप ग्रानी मेहनती आखिर العمر गर्दता नोके नौबती नीलगी चरखा ज़ुर्तगत लेटो हरकती बेजा मलकबीते नाज़िल बीत बा गोर रहैबती गोर गोर दा अलहैया बर अजब शक्ल सूरती हमें तेमा मन्नत मन या ईसा नबी बाज़े रिश्वती मांगो मनी ज़र मनी दुनिया ये चीज़ें के मना हस्तान दुरुस्तान बिज़ी बले या सहते मना बिल मौत सकरात सक्तिया मन या सहते लोटे मोहलती दातगी चमसोहरे मना गोरो दहशती तो न जानते के हाल का निस्ते हाजती रूही मनी गत्ता बाहसद दो बात देखती नोशे नोशत मन नाकाम इंदिरी जहरी शरबती
و یه و مرچی منی تاجدارین سرین کتا عبرتی تو واقع آسکتی گوشتی من خبره دیتگان آروچی کبرا کے دل میلا پرتکگان و چا منی پہلیگ یہ دے میں چا دے ما گوستگان منی پہلیگ چه پہلیگ تہا ڈنا گوستگان توبہ توبہ گرمیاں کے مندر دوزہ بھی تگا دوزہ باپا منی مغز سر تو کا گرستگان گاہی ما گردو ہنگری چولان بھی تگان گاہی من دیہو مرد کشیں سران بھی تگان گاہی من سیم لوہین امبران بھی تگان گاہی من جمبیری جلان بریان بھی تگان گاہی چمرگا آہنے سیہان بھی تگان تو ساکوشی تو کا بھی تگے بیچارہ و مدت دیری من وادی غزبان بھی تگان حضرت گوشتا ای غضب کشی حاک سار و دائما حالا وادی غزبانی دائما حال از وادی غزبان خبر عرضی کو یا عیسی نبی اللہ ناموار وادی غزبان هستن یک جوی اهی نام سحر چاہیے باپا آپ بندر لاپا جگر جاہے گجدوں بو حجدیا زندے سر بسار اگر جنا ای دنیا یا چو حب کنا بی زیر و زبر در 1000 سالہ من کنا توصیف ستار چھ منی واسپا ہما دیم چه منی واسپا ہما دیم بیشتر عرض بکن یا عیسی و نبی گون رب البشر بلی گندا دنیا یا نوبتو باریگی دگر و دوزها دیستا من بسی تخلیف و ضرر و حضرتا یہ سربا سجدها برتا زاریا و یا خداوند عظمتی کبریایا و از همه پاکی رحمتانی گفاریا نی جمجمہ ذات کا چری رنجواریا نوبت دنیای بده دور و باریا دیر ربی تاگو اتکگا جبریل امین چیز بکا عیسی سرا بردار زمین عمر جمجم هست 80 سال بعد از این جمجم تو فادا حکمت نپادا حکمت حلاک مبین السلام گشتی یا عیسی نبی اللہ آفرین جسب زانا کہ لا الہ الا اللہ یقین لا الہ نید کے خدا تحقیق الا اللہ یقین کلمی وانتاب نبی حتم المرسلین رحمی با مولوی عبداللہ بکن در دنیا و دین